حضرت سیدنا حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ کنا محبوب کریم صلی اللہ علیہ وسلم نا دربار مبارک نا نعت خوان ہم ارے، شاعر ہم ارے، اور دفاعی شاعر ءِ حضور نا، دفاعی۔ مطلب ہر چہ وخت کافر آک کرے نا، اون ہیت اس کریرہ تو حضرت جناب سیدنا حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ او گڑا نا دفاع ءِ کریرہ۔ حضرت حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ اسہ وار اسہ کافر اس کرے، گستاخی اس کرے، توہین اس کرے محبوب نا زمانہ ٹی۔ تو حضور حسان بن ثابت پارے، حسان، جی حضور، جواب ایتہ۔ حسان بن ثابت منبر آ سوار لگا، هجوت محمدا فأجبت عنه وعند الله في ذاك الجزاء۔ فرمایا کہ اے کنا محبوب نا دشمن، هجوت محمدا، نی کنا نبی نا بارو ٹی زبان تینا دراز کرینس، زبان درازی اس کرینس، أجبت عنه، داسہ سلیس ای حسان بن ثابت نے جواب تیوہ۔ دا حسان بن ثابت قیامت اسکا ننے نمے دا ہیت دسا ہنا کہ ہر چہ وخت اگر کسے اجر زیادہ ملیک نا، او اجر دا گڑا ٹی زیادہ ءِ۔ انت ٹی؟ هجوت محمدا فأجبت عنه وعند الله في ذاك الجزاء۔ رب نا نزدیک اگر ثواب ارے، اجر ارے، جزا ارے، اجورا ارے، اگر صلہ کسے ملیک نا، تو حضرت حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ فرمافنگ ٹی ءِ، فأجبت عنه۔ او ہندا ٹی ءِ کہ ہرا محبوب نا دشمن آتے جواب تیک۔ انتیک سائیں؟ محبوب تینا ہندا ڈے نا۔ مفتی احمد یار خان نعیمی علیہ رحمہ، ننا مشہور بزرگ گدرینگانو، اونا قرآن مجید نا تفسیر ہم ارے، اگرچہ مکمل متو، مشکوٰۃ شریف نا شرح لکھار، ایلو تقریباً ہندنو کتاب لکھا کہ اودا پن جاء الحق، کہ ہرانا بیچارہ ہرا مناظرہ غاک تیاری کیرہ، تقریباً ہمونان دلیل ہلیرہ، انداز اونا بزرگ نا۔ او بزرگ کہ اسہ کتاب اس لکھا، اونا پن اسے امیر معاویہ، پن ہی ہمودے کتاب نا۔ شنو داخسو کتاب سے۔ داسہ سائیں قبلہ شیر مصطفیٰ مفتی عبدالرحیم صاحب سکندری رحمۃ اللہ علیہ نا فرزند مفتی نور نبی صاحب، اونا ولدا سندھی ٹی ترجمہ کرینے، مومنن جو مامو۔ اینا پن امیر معاویہ، دا ترجمہ کرینو مومنن جو مامو، چنکو کتاب اسے۔ مفتی صاحب احمد یار خان نعیمی علیہ رحمہ لکھنگ ٹی ءِ کہ ای، یعنی مفتی احمد یار خان، قرآن نا تفسیر لکھاٹ، مشکوٰۃ شریف نا شرح لکھاٹ، خواناٹ، خوانفیٹ، ریش کنا تقریباً پیہن مننگ والا اسک۔ کنے حضور پاک نا زیارت متو، زیارت کرے کنے۔ مفتی صاحب لکھنگ ٹی ءِ۔ پہ ہر چہ ہندا 40 50 صفحہ نا کتاب اس لکھاٹ امیر معاویہ۔ کس بندغ اس کرے، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نا بارو ٹی گستاخی اس کرے، ای ہمو کتاب اس لکھاٹ۔ کتاب کہ کنا مکمل میں شام نا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم جو کرم سے اپنے شاہ امم رکھے اس غریب کے گھر قدم، میرے شاہ کی نہ ہو شان کم کہ گدا سے ان کو پیار ہے۔ ہاں، حضور نا مبارک ذات کرے، دیدار کرفنگ کہ جلوہ فرما مسرہ۔ ہاں، دیدار کری عرض کرے، حضور، دا ہرا کنا نیکی نا صلہ ءِ؟ فرمافیر کہ کنا صحابی امیر معاویہ نا دفاع ءِ کنوس، ای ہمونا صلہ ٹی نے دیدار کرفنگ ٹی اُن نے۔ تینا دفاع ءِ کرے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نا۔ اگر کس اس دفاع ءِ کے صحابی رسول نا، صحابی سے، عشرہ مبشرہ ما افک، بدری میں افک، خلفائے راشدین ٹی بھی افک، احد والا تے بھی شامل افک۔ ارے صحابی رسول مومن آتا ماما پاننگک، اونا بارو ٹی اگر کس 40 50 صفحہ نا کتاب اس قبلہ مفتی صاحب لکھیر تو حضور پاک صلی اللہ علیہ وسلم اونا صلہ ہندا عطا فرمافے کہ دیدار کرفیر۔ تو اندازہ کر ہرا محبوب کریم صلی اللہ علیہ وسلم نا دفاع ءِ کیر، اوفتا دشمن آتے جواب تیر، اوفتا مقابلہ ٹی سلے، اللہ تعالیٰ نا اونا زی آ اخس کرم نوازی مرو۔ ہاں؟ تو کرم نوازی مس نا، ارام تینا افک، ارام کرایو والا سے، خرنگ ہم کپسہ، ویل چیئر نا زی آٹو۔ ہاں؟ او بھلو لینڈ لارڈ ہرا پارہ نا، زمیندار فیملی تو ہم تعلق افک، سمجھس؟ اور کوئی اونو بھلو سیاسی پارٹی نا ہم ورکر افک، اور پدان کرے کو بھلو پشت پناہی مزار افک، کو بھلو عرصہ ما کہ 90 سال آن کاریم کننگ ٹی اسکہ۔ صرف 4 سال۔ اخس سائیں؟ اخس سائیں؟ 4 سال نا، 2016 آن سائیں، 16، 17، 18، 19، 20، 21، 4 سال عرصہ گدرینگا۔ لیکن اگر او بندغ نا اچانک ارجعی الی ربک راضیۃ مرضیہ مسے نا۔ ہاں، اچانک او دے نا، ارجعی۔ علماء کرام آک دا دست ہرفیوہ، ہندا آیت مبارک نم غور کر، ارجعی۔ اللہ تعالیٰ لفظ رجوع استعمال فرمافینو۔ رجوع عربی ٹی پارہ کہ اگہ کس بندغ اس داڑے موجود مرے نا، بش مری پارہ آن کسہ سیکھا واپس بریس، جی صحیح۔ اودے عربی ٹی پارہ رجوع۔ ہنو قبلہ۔ اگر اولیکو وار کس ای فون کہ بھئی ہراڑے کس سائیں بازار آ، بھئی دانگ بر۔ اودے جی ای لفظ برے۔ جاء یجیء آن بر۔ اللہ تعالیٰ مومن کے دون پاپک کہ نی بر داسا کنے آ۔ رب فرمائے ارجعی، واپس بر کنے آ۔ کنے آ کہ بس اس کنا طرفا مچٹو زمانہ کے وخت کہ داسا واللہ راضی مسنو، کاریم کریس داسا ای نے آ راضی اٹ، ارجعی، رجوع کر واپس۔ ہرا جگہ مومن نا ٹھکانہ جنت ءِ، واپس بر۔ ہاں۔ اندازہ کبو اللہ تبارک و تعالیٰ محبوب کریم صلی اللہ علیہ وسلم نا دفاع نا صلہ اودے اللہ تعالیٰ اخس عطا فرمافیر۔ کروڑ آتا تعداد ٹی، 1.5 کروڑ آن بڑز عوام اونا جنازہ ٹی۔ او تو تینا ہنداڑے حوصلہ پین تینے مچ مرے کائے، لیکن ہرا خاصیت ای نمے پاوہ نا، او اگر کس بندغ ٹی مچ مرے نن سلام کینہ تہ، ہاں۔ 48 گھنٹہ آن پد تدفین مسنے ہمو بندغ نا۔ قبلہ، عمومی طور دا علماء کرام آک نم کرے خنرے، کس بندغ اس بیمار مرے نا، بھاز بیمار مرے، وصال مرے نا، اکثر و بیشتر اونان بان یا باموس آن گڑا نہ گڑاس پیش تمک، ہاں۔ روئی شاغرہ، کپہ شاغرہ، پانہ تہ کپہ شاغرہ۔ نم الحمدللہ استاد صاحب نا مبارک چہرہ خنارے، اوٹی روئی کپہ ہچ گڑا الو۔ 48 گھنٹہ، اور او 48 گھنٹہ ہم ہنو، نن اکثر و بیشتر میت نا مونے بھاز پاش کپنہ، ہنو نا صحیح؟ ڈھکبو بھائی مونے، نما کہ انسان سے، انسانی فطرت سے۔ لیکن 48 گھنٹہ ٹی ای تینا طرفا پاننگ حوصلہ مف، 3 یا 4 کلاک ہم ہنو مفرو کہ استاد صاحب نا مبارک چہرہ نا زیہا پچ ترور، ورنہ مبارک چہرہ ہم کھلوک مسنے صحیح۔ دا ارے صلہ کہ اگر کس کنا محبوب نا دفاع ءِ کے نا، حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ، ہجوت محمدا فاجبت عنہ عند اللہ فی ذاک الجزاء۔ فرمایا اگر قیامت اسکا، قیامت اسکا، قیامت اسکا اگر صلہ خواہنگ ٹی ارے، اگر نم پاننگ ٹی ارے کہ اللہ تبارک و تعالیٰ ننے ایفتا جماعت ٹی شامل فرمافے، تو اونا واحد انگا حل ہندادے، ہراڑے ہمیڑے مریس، تینا محبوب کریم صلی اللہ علیہ وسلم نا مبارک شان نا دفاع ءِ کرسا کیس، تو اللہ تبارک و تعالیٰ نے ہندنو اجر عطا فرمافو، اللہ تبارک و تعالیٰ اونا نے ہندنو صلہ عطا فرمافو۔ ای ہور حضرت اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت الشاہ امام احمد رضا خان فاضل بریلوی علیہ الرحمہ، داسہ تو زمانہ مسنے نیٹ نا، ہر کس کہ چاہک اعلیٰ حضرت ہندوستان نا مسنے، بریلی نا مسنے، امام احمد رضا خان مسنے، ذات نا پٹھان مسنے، داسہ ہر کس چاہک۔ اینو آن 20، 30 سال پد نم اگر کارے تو دا موبائل آک ہم الوس، کس تتوکہ، لیکن یقین اٹ جنگل آتے ٹی ہن مسجد جمعہ نا دے، جمعہ نماز مس، پورا مس، خلاص، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام۔ دیر نمے پارینے۔ بھائی، دا تو ہر ہستی نا ہراڑے خوانیرہ، دیر نمے ڈسانے۔ دا ہمودے کہ حضور پاک صلی اللہ علیہ وسلم تو ہرا وفاداری ءِ کرے نا، وفاداری ءِ محبوب کریم صلی اللہ علیہ وسلم نا ذات مبارک تو، تو مٹتے مٹتے نام ہو ہی جائے گا۔ ہاں، او اگر قائم دا دنیا ان، لیکن اللہ تبارک و تعالیٰ اونا پن قیامت اسکا رب العالمین جل جلالہ عم نوالہ برقرار تخیک اور ہندن تخیک کہ کس ءِ دن محسوس مفک کہ دا بندغ ہنانے۔ اندازہ کبو ہرا دوستاک فیس بک ءِ یا نیٹ ءِ ہلافیرہ، خدا نا عزت نا قسم، ہندن محسوس مریک۔ اینو 7 ستمبر ءِ نا، نم اگہ داسہ فیس بک آتے کھولورے نا، استاد صاحب نا بیان ہندا 7 ستمبر ٹی ہلنگ ٹی ءِ۔ دا پن ہم ہلنگ ٹی ءِ، 7 ستمبر نا ہندا دے نا۔ ہندن لگے کہ اینو نا پروگرام اسے لاہور ٹی مسنے، استاد صاحب دا حالات ءِ خنانو، ہما بارو ٹی بیان کننگ ٹی۔ قیامت اسکا دا یات تخرے، ننا نما نسل آک ہنور نا، لیکن رب نا عزت و شان نا قسم، استاد صاحب نا بیان آک کبھی بھی ہنپرور انشاءاللہ تعالیٰ۔ کہ انت کہ ہمو ذات تو وفاداری ءِ کریر کہ ہرا ذات تو وفاداری کننگ نا عوض ٹی یا صلہ ٹی۔ ای بسٹ ہمو سائیں عطا صاحب بنفے کہ اعلیٰ حضرت نا اسہ واقعہ اس مس کبوتر والا مکہ پاک ٹی۔ اعلیٰ حضرت نا ہبو نا کہ بندغ اگر وفاداری حضور تو کے تو اوڑتو اخہ گڑا وفاداری کیرہ۔ اعلیٰ حضرت نا ملفوظات شریف ارے، ہراٹی اعلیٰ حضرت نا ہیتاک مبارک آک اریر۔ اوٹی حج نا واقعہ لکھوک ءِ۔ اعلیٰ حضرت فرمافے کہ نن حج آ ہنان، مکہ شریف ٹی اسہ اراس ہلکن، ڈبل منزل اسک، زی آ چھت آ۔ فرمافے کہ ہموڑے کہ کنا بندوبست دوست آک کنا کریر تو ہمو پلنگ، چارپائی، نم کھٹ پابو تہ، ہرا کرے تخوک اسک نا او کھٹ، او کھٹ نا زی آ کرے ہمو کبوتر نا گھونسلہ اسکہ، آشیانہ، آکھیلو نن پان تہ، ہمو جوڑ اسکہ، او یکو ہموکا گڑاس گڑا نا تمارہ، گڑا کس کھٹ آ تولتوکہ، کمرہ ٹی پین جگہ ملو کھٹ نا تخنگ نا۔ اعلیٰ حضرت نا بندوبست ہمیر کریر۔ تو اعلیٰ حضرت فرمائے، ہم تو نیچے نہیں سو سکتے، اوپر سوئیں گے چارپائی پر۔ تو زی آن تو کبوتر آکو۔ ہندن کو اعلیٰ حضرت فرمافیر، اوڑے بستر آکے شاغان اعلیٰ حضرت نا۔ یک دم ہمو ہڑتوما کبوتر آک ہموکا پر کریر، بش مسر۔ اے کونا غا ہنار، ہمیڑے توسر، ہمیڑے تینا گھونسلہ ءِ جوڑ کے کل گڑائے۔ داکا کل مکمل لڈ پلان ہجرت سامان مکمل ہرفیر اینگا ہنار۔ اے سید محمد صالح مکی، او کہ زی آ لگا دن کبوتر آ ہرا۔ بھائی دافتے دیر بش کرنے امر ہنانو، دا تو ہنتوسہ۔ اعلیٰ حضرت فرمائے، صالحناہم صالحونا۔ پائے نن داڑ تو صلح کرینن، دا نن تو صلح کرینو پائے، ہاں۔ پائے ہبو صحیح کہ مکہ مدینہ نا کبوتر آک ہم ننا ادب کننگ ٹی ءُ، ہاں۔ انت کہ ادب کیرہ کہ اعلیٰ حضرت حضور پاک صلی اللہ علیہ وسلم نا تعظیم کریرہ، ادب کریرہ۔ تو عزیزان محتشم، حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ نا ذات مبارکم نمے ننے ہمو ڈسا کہ اگر عزت کسے خواہوئی ارے، اگر عزت کسے ضرورت ارے تو عزت نا نشانی ہندادے کہ نم نبی پاک صاحب لولاک صلی اللہ علیہ وآلہ وسلم تو وفاداری کبو۔